ya afan oromo wannin sidda maddu yonan du eda breta kana yadaddu assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh daggefatota takka dubbiftota khabajamot wanninu gammachisu hika ma'na qur'ana kan kitaba فتح الرحمن بتفسير معاني القرآن جأمر ورابمي أفان أرمؤوت إسني دبرسو نمني كتابك أنا أفان أرمؤوت برسيك أوك إسات دبسو شيخ محمد رشاد إلم عبد الله هرر شرشر اتقيات دور درسو سورة سورة الروم جأمتي إسين سورة مكة آيان إسئي جهاتم تكا شنتمي سغلي إسين إيغا سورا إنشكاك إيبوته بسم الله الرحمن الرحيم يلقمن دبئي مكا ربي رحمتك أبوتي ألف لام ميم ألف لام ميم جتشكنا رب مات معنا إسابيخة غلبت الروم أمني روم جأمو مويمه روم منجستي قدو تنقافست إناء الدنيا هركا قب نمني إسام موي أمة فارس جأم إسان دولا يوكا موتما قدو إناء الدنيا حركات أبدو روم ورى كتاب إنجيل أبو كتاب إنجيل جأمو أب فارس ورى الدين ربين بوسهن أبن كان إبدا قبر قرآن اتقورني تامو دووني إسان ورى أكا ورى مكتي وربهن تاين قبر هاتيو إسان إبدا قبرني ور مكة تقع في سبيل قبر دوبه قا فارس ور كتابه كابن روم ور كتابك أبو إنجفتو في أدنى الأرض دتشي بي أربت أسئات كيستي سن بك أردن جأمتو تكادتشي بي فارستي يا تكيستي سن بك جزيرا جأمتو هقاسا كفار مكة جمده وان إسان مؤمنان جأن فارس ورأك خينيا كان كتابهن قبل روم ورأك كيستنت كتابك أبو إنجفته نوتيس إسن إنجفنا أرم إسلامتي إنجأن أرم إسلاما روم إنجفتو جالتا تناف رفتا فقاس الربين آية تنبوسي أكجئ وهم من بعد غلبهم سيغلبون أرم روم إيغا مويمني فارس مويت أوفتاء في بضع سنين هقا أسرك أبني أمني يوكا بر تربة يوكا سقل رومي وما إسرك روم فارس موتي لله الأمر من قبل قاف فارس روم موته درة دبين تربيت ومن بعد إيغا روم فارس موتس دبين تربيتي ونس فإي ربيت تات ون فإي ربي مليت يهنجرت ويومئذ يفرح المؤمنون قيا روم فارس مويت أرم إسلاما أصحاب النبي نجمد دوب إيغا ربين أكنا جئي برثق الدبر فارسي في روم ولت دولنيتي روم فارس إنجفت
sun guyyaa lola badriiti. Ormi islaamatis kuffaara Quraayshii injifate. Duuba Jibriil dhufeeti Nabi Muhammaditti hime. Nabi Muhammad orma islaamatti odeessee akkasitti ormi islaamaa injifannaa lamaanin gammade. Ruum warri kitaabaa Faaris warra kitaaba hin qabne injifatu'uu fi ormi islaamaa kan kitaaba qabu kuffaara Makkaa warra kitaaba hin qabne injifatu'uun gammadan. بنصر الله درمتشو ربيت غرغار سئسات ينصر من يشاء ربين أبا فئه يوكا نما فئه غرغار موسسا وهو العزيز ربين كان واهند انجفتو الرحيم كان مؤمنا رحمة قؤو وعد الله ربين akka isaan gargaaru akka isaanii tumsu baallama isaanii seenee jira. Laa yukhlifullahu wa'ada, rabbiin baallama isaa hin diigu ni guuta. Walaakinna aktsara annaasi laa ya'lamuun, haa ta'uu irra hedduun namaa isaan kuffaara kuffaara Makkaati akkas hin beekan. Kuffaarri hundi akkasi ربين بعلم هنديقهم به يعلمون ظاهرا من الحياة الدنيا قرم كفارا جروء الدنيا آتنا قبا إسئيت بيخا ملك كيس إسئيهم بيخا وان إسام بيخا نقدا في وجارؤوا في وقطؤوا في وتلتؤوا في أكاتا جرؤوت بيخا beekumsi isaanii hanguma isaanii mul'ata irratti dhaabbata. Keessa addunyaa hin beekan. Keessi addunyaa sun addunyaan dildila aakhiraatti nama geessu dalagaa gaariin sinqii isi irraa fudhatanii hin beekan. Wahum anil aakhirati hum ghaafiluun, isaan beekumsa aakhira irraa balla dagato. Addunyaan tun dhumteeti aakhiraatti dabarraa qananii aakhiraatitu tan addunyaa irra caalaa hin beekan. Qananii aakhiraa argatu'uuf hin dalagan, hin dhuga'oomsan. أولم يتفكروا في أنفسهم سأرم رب مرمس أكربين لبو إساني اتئوم إساني واتكهن جأمن أبمر رائسان أردمسي سلالني إن أمنني ما خلق الله السماوات والأرض وما بينهما إلا بالحق akka rabbiin samii fi dachii waan isaan lamaan jidduu jiru taphaaf hin uumin akka haqaaf hikma'aaf uume kan tolee jannata kennee kan bade qixaaxee haqa mul'isuuf uume beekanii hin amananii wa ajalin musammaa. Ammallee akka rabbiin samii fi dachii waytii beekamtuu godhee fi uume kan hoggaa waytiin sun dhumte umriin dachii fi samii dhumtu hin beekani sun guyyaa qiyaama'aati. Rabbiin waa hundaafu waytii yookaa yeroo itti dhumu kan achi bira hin dabarre godhee jira. Wa inna kathiiran minan naas, irra hedduun namaa isaan kuffaara. Biliqaa'i rabbihim lakaafiruun, eega du'anii qabrii kaafamanii rabbii isaanii arguu hin amananii hin dhuga'oomsanii ni moroman. Awalam yasiiruu fil ard,
si ormi kuffaarasun biyya lafaa keessa hin deemanii araddaa yookaa ona warra dur keessa yaa'anii fayanzuruu kayfa kaana caaqibatu alladhiina min qablihim akka bakka warri isaan duraa kan rabbitti kafare booda itti aane akka isaan itti uman arganii gorfamaniin akka sababaan ummanni sun dhumeef ergamoota rabbii kijibsiisuu isaanitii beekanii nabiyyicha isaanii kijibsiisu irraa dhaabbatan kaanuu ashadda minhum quwwa ummanni dhume sun warra akkaan qaama fi horii fi ilmaanin isaanirra jaba'aati kan akka ummata aad kan iram je'amu وأثار الأرض وردت جرجل شيفة آثة وعمروها أكثر مما عمروها ورأ الدنيا إسان آلا جاره وجاءتهم رسلهم بالبينات كان إرجمون إسانت إرجن معجزام الأكتؤون إسانت أفني إسلامت إسايا مني duuba qeebaluu didanii isaan kijibsiisan hoggaasan isaan finne famaa kaana allahu liyadlimahum rabbiin dilii malee orma san fixee isaan hin miine walaakin kaanuu anfusahum yadlimuun haa tayuu isaanumaatu ergamoota rabbii kijibsiisee if miidhee dhuman ثم كان عاقبة الذين أساءوا دوب إيغا أمني بودن ور همتو دلقي السوء إبد جهنم أن كذبوا بآيات الله سببا إسان آية ربين إرجى موت إسر رتبوس خجر سيسن يفجج وكانوا بها يستهزئون إسان آية ربيتي إكيسو تران الله يبدأ الخلق ربين أومان ما بشان ديرا الأرى بيرا جلقبه ثم يعيده إيقد أنيس أومان ما ربين نديبسة جراج سيتي أبرئيكات ثم إليه ترجعون eegasi gara rabbiiti deebitan gaafatamu jech wayawma taquumu saa'a guyyaa qiyaaman dhaabbattu yublisu ni cal'isa waan himatu dhaba almujrimuun warri dilii dalage warri cubbuu dalage walam yakun lahum min shurakaa'ihim shufa'aa'u وان اسان رب اتك اتسني ربي اتشت ابادا كان اكا تقعا كان اكا نما جنئي كان اسان شفاؤ يوكا ارار رب الرا بربادف انتاني وكانوا بشركائهم كافرين اسان ورب اتك اندسن سنتي كفرا وَنِّ إِسَانْ رَبِّتِّكْ إِنْدَيْسَنِسْ إِسَانِتِّ كَفَرْتِ نُنْقَبَّرْ جَتَّي وَلِلَّا جِتَنْ وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ يَوْمَئِذٍ قُيَّاكْ إِيَا مَنْ أَعْبَدْتُ يَتَفَرَّقُونَ وَرِّ أَمَنْتِيكْ أَبُو فِي كَافِرِّ أَدَّبَيَا فأما الذين آمنوا وعملوا الصالحات دوب ور ربت أمني وان قاريد لدي فهم في روضة إسان جنة سينانيت يحبرون وانفتني جمدا نعتني أغني أفتني تغيني فوتني
وأما الذين كفروا وكذبوا بآياتنا أمو ور ربت كفري قرآن خجبسيسه ولقاء الآخرة كان قيابرو أبرئي كافمني وان دلغن أرقون هنجر جئي خجبسيسه فأولئك في العذاب محضرون إسان إبد جهنميف فدمن إسا كيس زلالمي تاني قبة فسبحان الله ربي كيسا وان إسان همال لهن درا قل ليسا صلاة صلاة حين تمسون هقا أدون سنتي قلقل سين صلاة صلاني هقا قلقل سين صلاة مغربا في عشائيه وحين تصبحون هقا بريوس صلاة ربي قل ليسا صلاني هقا بريوس صلاة صلاة الصبح إيتي وله الحمد في السماوات والأرض سمئي في دكشي كيستي فار تربيتي ور إسال لمان كيسجرو إسا فار سجتشو وعشيا هقا أدون قمتيا جلتي قار الرقتيسس صلاة ربي قل قل ليسا صلاني ويتيسا يروسا صلاة صلاة أسر إيتي وحين تظهرون ويتي أرآه قاعدون والأكاس مئرا قمت يا جلتس صلاة رب إبادة صلاني ويتيسا صلاة صلاة زهر إيتي يخرج الحي من الميت رب وانجرا وان دؤرا أومة يوكاباس أكا نما بشان قدام السهات آسينيت إيغة تيرا أومؤو أكا وان بررو كله درا أومؤو ويخرج الميت من الحي ربين وان دعا وان جرا أرى باسا أكا بشان نمن إرى تلتو نما جرا أرى باسؤو أكا كله دوتو وان برر الرى باسؤو أكا رامو فون دعا الرى باسؤو ويحيي الأرض بعد موتها ربين دكشيغو قويده دوته روبا اتروبسه جراجسه ميركه ساباس وكذلك دوبا أكما وان دبنه وان دبن الرابات تخرجون قبري كيسابا فمتن جراج فمتني وياك يا ماء ومن آياته وان دنديتي ربي نمغر في سراتكو أن خلقكم من تراب أبا خيسا آدم بي الرؤوم تكا إثنما بي الرؤوم وان بشان نمن إرى أومم نياث بي إرى أومم إرى أفوف تكا وان ملايكا بيك أبري بود نمن إت أول مرة فوته بشان إن إرى أومم إت مخطوف جج قدام سخيست ثم إذا أنتم بشر دوب إسن إيغا تركان فيه الدؤوت نمغوتو فون في ديغا في لفيتي تاتنيت تنتشرون حاجات سنيف أوليغا دياتا فجعاتا ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا أمس رقادا ديتي رب الرا لب متيسا الرا بيركيسا إثني أومو هالتين هوا إناك آدم الرا أومي إيغسي
وان نمت يهند بشان إلى في الأرى بيرى أومي وان ربين بيركيسا إسن مرى إسن أومف لتسكنوا إليها أكت ألبين تيسا جرى إسئي جلتة والبرتنيف سلا أدو بيركيسا جن إرى تكا بنين سرى تكا مكرى إسني أومي سلا والهنفؤتا والمبرتا تكا والمبرتا تناف ربين هقا هواج إناج آدم كم بتاء قباب أرى إسارف أومو هقا دمك إيه أرقو قلبين اترراته تقوفته جالته دوب ملايكا هنگ مهري إسئي كنتو هنتوك إنجتين جنان مهرين إسئي مالي جئين جنان محمد الرتي صلوات يوكا رحمة بوسو جتين أكسبت رحمتنا بالرتي نبي محمد الرتي بوسي فوله وجعل بينكم مودة ورحمة ربين بدأس إسرى إسني في بيرك سنجد اتجال لا في رحمة أومه كان سببا والفؤرتين والجال لا في ولنيئوا في قلبين والاترراؤون رفتو كان أدو والهنفوئن درى هنجره نمني قرين مودان هك أجارت إيتن تابتو رحمن إلمو جاء ابن عباس أكجؤ مودان جارس جارتي إسا جالتو رحمن وان همتو جارتي إسا تيتو إرائيغو دوبا يو جاللا في ولينيون دانتا ولي ايغن هكا ولي تيسون والدرا في والبودة اللي جارس في جارتي جدو هنجرات الدبي اوتو الرجرة الرجال هاتيو ون جاللا في هكا ولي ايغو جبيسو وابرتو ونوا بلسو واللالا جارسا جارتين حق اولي برني وان جال لفد ملي هائيثني ان في ذلك ربين بي ارى نما اومي ايغسي جارتي اسا قام اسرى اسا اومي ايغسي إسا لمانرى نما هدوم ميسي جارسا جارتي جد أتي جاللا في ولينيو أومو كيسا لآيات رقادا ديتي ربي أجر سيفتتو جرا لقوم يتفكرون ور دبيقك أبيلالوف ور دلقى ربي لالي دنديتي إسا بيقف ومن آياته خلق السماوات والأرض أمس وان دنديتي ربي نغرسي سراتك سمي تربني في دتشي تربن أوم واختلاف ألسنتكم أما اللي أفان كيسا أد تيو أكا أفان أربات في أفان أرم أويوكا قال وألوانكم أما اللي بفتتيسا والأبو أدو إلمان أباتكو تاتنو سن معجزا تكما ربيتي كانما بشان تكرا أوممي كان أكلك أوفا أفان أدقو كانوا ما
وان برا كيستي أكان والفكاتا إن في ذلك لآيات للعالمين وان سنكيس برسات والرأي ليك أبو كان بكم ستأبوف جرا ور قد أبي لالف رقاتكم ربيت تجرا ومن آياته منامكم بالليل والنهار أمس معجزا رب الرافق هريب إسن هلكني في قياء هربا فتؤوف رفتا فإي ربيت أدو ربين هريب نمر فوق نمني فدتو دندي هنجر وابتغاؤكم من فضله أمس آية رب الرافق رزق إي ربي بربادف أولي قد ديمو كيسني فإي ربيت إن في ذلك لآيات لقوم يسمعون وانسا كيسا قرسات والردب تقييك أبتوف جرة ومن آياته يريكم البرق أمس رقاتكم ما رب الراتك هنقاسو إثن قرسيسو خوفا إثني بخطآت نتبعا صدات تكا روب صدات وطمعا أما اللي إثني روب خجيل كان هقا ديدا ديمتا كان روبهم فين في هقا بيجرتا كان روب جالتا تكايو خجيلتا هنقاسو إثن قرسيسو وينزل من السماء ماء رب سميد الرابشان بوسة يوكا روب روبس فيحيي به الأرض بعد موتها دوب بشان سنين دكشي وقويده دوته جراتش سيم مغرسيس إن في ذلك لآيات دكشي دوته جراتش سيم أكا مغرسيس وقلو كيسة رقا ربين ورد إجراتش سيك أبريد آكاس أوتو جرا لقوم يعقلون ورأي لإلال ومن آياته أن تقوم السماء والأرض بأمره أمس رقادا ديتي رب الراسمئ في دجين أتبأ في دفا ملئ فدي إسات تابتوا ثم إذا دعاكم دعوة من الأرض إيغسي غاف ربين دجئي يوكات أبرئي بياجئي إسيامي قري لميسا إسرافيل أفوفي إذا أنتم تخرجون هندفيسا ددفتميتي أبرئي باتا قافتم أجج وله من في السماوات والأرض والنسمئي في دتشي كيس جرهن دوار ربيت أبين في أوماء في قبر مألئين نمن براتك كان كيساوات أبو هنجر كل له قانتون والنهن دي ربيف ججت وَنِّ دَلَقَى رَبِّي دِدُو وَنِّ دَلَقَى وَاقَى دِدُو دَنْدَيُو هِنْجِرُ نَمْنِ أَكَتِّ نَنْ أُومِن نَنْ أَجَّيْسِن دَلَقَى تَنَرَّى نَنْ قَافَتِنْ جِئِ دُبِّي رَبِّي وَكَى وَاقَى دِدُو هِنْجِرُ وَهُوَ الَّذِي يَبَدَأُ الْخَلْقَ ربين يوكا واقني إسا كان أوما نما جلق أبي ثم يعيده إيقا أمني أومي ديبس وهو أهون عليه نما أمي ديبس أوتو إساهن جر لفاكاسي أوم أر إسرت اللافة
akka namni yaadutti ammoo rabbi biratti jalqabee uumu'uu fi deebisee uumun walqixa. Duuba maalif rabbiitu jalqabee uumaa dhuga'oomsitanii deebisee uumuu dhuga'oomsuu diddan? Rabbiin jalqabu'uu fi deebisuu ta'i jecha'aan taasisaa. Walahul masalul a'laa, sifti ol aantun namni biraa isii keessatti isa hin fakkaanne ittin dhiyaanne guddinaa fi irree keessatti fissamaawaati wal ard sami'ii fi dachii keessatti tarabbiiti. Sifti sun rabbii tokkicha waan guutuu hundaan wasafame yookaa beekamee waan ir'uu ta'e hundarraa qulqullaa'e malee rabbiin biraa hin jiru jechu'u. Wa huwa al-aziizu, rabbiin jabaa waa hunda injifatu kan nam tokko isa dura dhaabbatuu hin dandeenye. Al-hakiim, kan hikmaa qabu, kan dalagaan isaa bareeddu'u. ضرب لكم مثلا من أنفسكم إسن يا ور رب التواك إنديسو ربين فكيسا دبئي لب متيسا نرى فوء إسني دبتي أجايا فكيسا هنو أكن هل لكم مما ملكت أيمانكم من شركاء فيما رزقناكم ما قبروتك سنرى نمني وانت إسني كنن إسني وجك أبو هريتي وانبراتي فأنتم فيه سواء كان وانسا كيست إسني في إسان كتئي تخافونهم كخيفتكم أنفسكم كان دبروتا كيسان سن هقا هري كيسان دلقوا كاتا أكلبو تيسان يوكا نما بلسا صداتا نتي صداتا جرا هنجر جتشو نمني دبرتش إسا إساتك إتآي وان إنك أبو وجينك أبو kan isa duuba isa duuba waan isaa dalaguu sodaatu wahi jira hin jiru. Duuba isinuu namni akka keessanii kan rabbiin akkuma isin uumetti uume maqumaatu gabraa malee waan nuti isinii kennine keessatti ifitti isaan qindeessuu hin eehamtanii. Akkamiin waan rabbiin uume gabroota rabbii nama dhagaa jinni muha aduufaa waan rabbiin uumee qabu isatti qindeessitanii waan san gabbartan akka rabbiin gabbaramutti. Kadhaalika nufassilu al-aayaat, akkasitti aayata adda babaafnee finna. Liqawmii yaaqiluun, warra aylii qabuuf. Namni kuun bu'aa irraa hin argatu. Nama aylii qabuutu waan rabbiin uume fi waan rabbiin je'uun gorfama. Balittaba'a alladhiina zalamuu ahwaa'ahum, haa ta'uu warri rabbitti waan inni uume qixxeessu jaalala lubbuu isaanii jala deemaniiti akkas dalagan. Bighayri cilm, kan beekomsatti hin irkatin ragaan qaban jechuu. Faman yahdii man adalla Allah, eenyu namni nama rabbiin jallise qajeelchu? Namni qajeelchu hin jiru jechuu. وما لهم من ناصرين
nama isaanii dirmatee qixaaxa rabbii jalaa isaan baasu hin qaban. Fa'aqim wajhaka liddiin, yaa ergamaa kiyya Muhammad, diin rabbii keetii qulqulleessii mirqaanan itti garagalii dalagi sii fi ummanni kee haniifan diin kijibaa hundarraa gara diina islaamaa gara diin haqaa jalladhu fitratallahi allatii fatara annaasa alayhaa diin islaamaa kan qabadhu siin jenne waan rabbiin nama irratti uume namni hundi isaa islaamati dhalata abba'aa fi haadhatu kiristaana godhee takka yahudaa godhee jallisa malee joollen kuffaaraa tan odoo hin ballagin takkaan saalfatin duute warra jannataati tan eega saalfatte kufrii filatte kaafira tan islaama filatte rabbiin tokko nabi Muhammad ergaa isaa kan boodatii yaadde islaamummaa isaanirratti hafuun beekame laa tabdiila likhalqillaah islaamni waan rabbiin irratti nama hunda uume uuma rabbii wanni rabbiin akkanatti uume hin jirjiiramtu hin jirjiirina ilmaan keessan yahudaa yookaa kiristaana godhuudhaa bishaan itti facaasu'uun takkaa waan biraatin dhaalika diinul qayyim diin qajeelan kan rabbiin irratti nama uume sani diinaa islaamati diinaa tokkummaa rabbii yaadu'uuti walaakinna aksara annaasi laa yaclamuun haa ta'uu irra hedduun namaa akkas hin beekanii diin islaamaa hin qabatan ammoo isin diin islaamaa jabaadha'a qabadha muniibiina ilayh isinii gara rabbii keessanii deebi'u wattaquuhu rabbii keessan sodaadha wa aqiimu salaah salaata shanan salaata walaa takuunuu min almushrikiin warra rabbitti waa qindeessurraa hin tayina min alladhiina farraquu diinahum warra diin isaanii addaba baase waan rabbii achitti gabbaran keessatti wal dhabanii kun iisaa ibaadee kun aduu kun muka gabbaree wakaanuu shi'aa tuuta adda addaa hedduu tayanii kullu xizbin tuutti isaanii hundi bimaa ladayhim waan isaan qaban kan ifii yaadaniin فرحون جمع وإذا مس الناس ضر إلمان ما هقا دراران تويت إتكابلان إتبوتي ركتني أكتين أبا دعوا ربهم ربي إساني يامة منيبين إليه جر إسادي بأني وامبرا إيساني ثم إذا أذاقهم منه رحمة ammoo eega balaa isaanirraa deemsisee rahmata isaanii godhe waan barbaadan isaanii kennee dhandhamsiise idhaa fariiqum minhum jara sanirraa tuutti gariin birabbihim yushrikuun rabbii isaanitti waan biraa qixxeessan liyakfuruu bimaa aataynaahum jarri sun waan nuti kennineefitti haa kafaruu rizqii teenya nyaatanii waan biraa haa ibaadanii yookaa gabbaranii takkaa ma'anaan isaa waan nuti isaanii kenninetti kafaru'uu jecha yookaa moromu'uuf
رب التواك انديسا فتمتعوا وان نتي اسني كننين انا نئا نتي كفرا فسوف تعلمون وان نتي اسن قونو بيخؤوف جراتني نعما كينيان انا نيتني نتي كفروكنا بودي إسا وان إني إسنت تيؤو جراتو أرقؤوف تيسا أم أنزلنا عليهم سلطانا سنتي سلطان إسان الرتبوفني سلطان جتشون كتابة يوكا رقام الأتا وربتك إنديسو إساني كنرت رقاب بوفنفي فهو يتكلم كان كتاب النسون دبته إسانيهم بما كانوا به يشركون سببا إسان وربتك إنديسا سن ربتك إنديسانيف نتي كتاب أكس إسان جئو إسان رتهم بوفنه وإذا أذقنا الناس رحمة إلمان ما هقا رحمة إسان أن أمسيفن هقا قوبسن الدنيا اتبال إفن فيا إلمان كننافي فرحوا بها وانت إساني كننسنين جمدا جمتشو قوك إنسا tan isi'iin dhaaddatu'u gammachuu galata rabbiif galchu'uutii miti wa in tusibhum sayyi'a ammoo yoo balaan isaan tuyxe hiyyummaan dhukkubni rakkoon bimaa qaddamat aydiihim sababaa isaan dilii yookaa cubbuu dalaganiif دلين وان غارين مرة ديبفتي إذا هم يقنطون إسان رحمة رب الرا غرامرة فرمات يوكا فرجا ربين نون إرقو يادا ربك غراهم ماتا أموها لمؤمنا يو أرقته نما إساف كنه waaqa isaatif galata galcha yoo dhabe rabbiitu naaf kennaa khajeela awalam yarawu anna allaha yabsutu arrizqa liman yashaa si isaan akka rabbiin nama fedheef rizqii bal'isu hin beeyne akka inni tayu laalu'uuf jech wayaqdir ammallee akka rabbiin abbaa fedhetti rizqii dhiphisu hin beeyne isa mokkoru'uu jecha ni obsamoo hin obsuu laalu'uu jecha inna fi dhaalika la aayaatin liqawmin yu'minuun waan dubbanne san keessa milikkata dandeeytii rabbiititu jira warra dubbii rabbii dhugo oomsuuf فآت ذا القربى حقه آنا كاتف حق إساكني وان إسان اتهاجما إساني كنؤون إسان متنفتؤون والمسكين نما وانك أبنافس حق إساكني هاجما هاجابات وابن السبيل إلما كرآتس جرجار nama imaltu'uu kan sinqiin yookaa galaan harkaa dhume waan biyya isatti isa galchu kennii fi gargaari dhaalika khayrun lilladhiina yuriiduuna wajha allah sun waan warra dalagaa gaari'iin fuula rabbii dhaabbatuu barbaaduuf irra caalu wa ulaa'ika humul muflixuun إسان والرملكاي وما آتيتم من ربا هريه الدم فتؤوف إسن كنتا
ليربو في أموال الناس هرين ما كيسته الدم فتؤوف جج فلا يربو عند الله رب برت إسنيهن إذا أمو أكنا جتشون نمتشكنف رب برت سوابهن أبو جتشو فكيس آف يو هري أرطا تكا كالو نما أويته غافك إذا أرطا سيد أيو تكا غلشو برباد كنات تدراس نرت سوابهن أرغت يو وان تقعون نما غرغارت إننس هري قد أن سيغرغارو إرّا خجيلت تكايو إرّا إيغت أكا نموان أبن كان دريسا غرغارو تكا دريسا أرطا أيوتي ربي براتي نمني كنكون سوابهن أرغتو هاتيو حراميمتي إنكون لكئين أدّا يوك أرشي تكا نمالك إيستي لمنا قلت جتين سن نئو وما يو جونيا تكا كنتي جونيا سني أول إذا إينا قلت جتينس أكسي حرامي وما آتيتم من زكاة صدقان إسن كنتن إكاتو قدتو تريدون وجه الله فول ربي بربادف جالل ربي بربادؤوف فأولئك هم المضعفون ورس وابدتا أرغت إساني ربي إساني برت الله الذي خلقكم ثم رزقكم ربي كيسا كان إسن أومي كان إيغسي إسن رزق ثم يميتكم كان هقا أمرين تيسا أمتي إسن أجيسو ثم يحييكم كان إياما إسن جراتشيسيك أبرئي إسن كاسو هل من شركائكم من يفعل من ذلكم من شيء ما وان إسن ربتك إندي ستنرى نمني وان سنرى ودلق جرا هنجر جتشو سبحانه وتعالى عما يشركون ربين وان كفار إساتك إندي سرى قل قلاي ظهر الفساد في البر والبحر بلان ركون بي لفات في بحر إسئيك ستم الأت بي إرى رومن تكآته مير تكآتؤون قبتؤون بحر نمنيات مركبان أمون بشان في دچي والجيس جرتي تكا بري جچون جموجي بحري من درى بشان في لجينر قبتو بلان جموجي يوكا برهاك ستم الأتي روبني أبامي مير تكاتو بلان بحرك ستيوكا بدابي بشانيك ستمل أتي بشان إسئي تكاتو بما كسبت أيدي الناس سببات دلي هركنا ما دلقيف بلان بري في بحرت بوت تكا بدين إسان كي ستمل أتي نمني درا درسو دچ إراتي أبو دلغي إلما نمرا إلما آدم قابيلي كان أبوليس إساها بيل أجيس أمو نمني درا درسو
bahara keessatti cubbuu dalage akka je'anitti mooticha tokko kan safiinaa bahara keessa deemtu tan nagaya takkaa fayyaa qabdu hunda fudhatu kan zamana nabi Muusaa jiru wanni rabbiin sababaa dili'iitiin balaa namatti buuseef liyuziiqahum ba'da allazii camiluu qixaaxa garii dilii yookaa cubbuu isaan dalaganii isaan dhandhamsiisu'uufi la'allahum yarji'uun akka sababaa saniin cubbuu isaanirraa deebi'aniif قل سيروا في الأرض وان كفار رب التواك اندس دچي بلسن جدت مي بيوتا لفاكس يا آتكا ديماء فانظروا كيف كان عاقبة الذين من قبل أكبود والرئيس درد بريكا رب التبلس taate laala ona isaaniti gartanii kaana aksaruhum mushrikiin irra hedduun isaanii warra rabbitti waa qindeessu tayuu turan tanaaf lafarraa isaan fin'e isinis yoo deebi'uu baattan isin fin'a fa'aqim wajhaka liddiini alqayyim fuula kee gara diin qajeela'aa gara galchi diin qajeelan islaama min qabli an ya'tiya yawmun laa maradda lahu min Allah odoo guyyaan tokko rabbirraa hin dhufne kan namni guyyaasan dhufu irraa dhoowwuu dandayu hin jirre sun guyyaa qiyaama'aati odoo inni hin dhufne إسلام أبدا أكا إسن الراك إبلم أمو إيغا قيانس رفي أمنون هم فيدو توبلين هم إبلمت يومئذ يصدعون قيات إياما نمن إيغا غافتمي أدبيا مؤمن غر جنتاتيا كافر قرأ بالذات يا من كفر فعليه كفره نمن ربي إسا مرومه إفمت بلس بلان كفري إسا إسمت ديبت ومن عمل صالحا نمن أمني وانقاري ربين اتأجج دلق فلأنفسهم يمهدون إفماف أفا جنتا من جنتا كيس أفتا دلقا إساني سنين جنتا أرقتا قاف كفار قر عذابا ياؤ إسان قر جنتا تياء ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله وان ربين قياك يا ماء أدان نما باسف أكا ور أماني وان غاري دلقيف جنة أرجما إسات بالما إساني سيني إساني كنوفي سواب دلقا إساني دچا قد دلقا تكتي سواب إسئي كران الراهنغ إبا تربت إساني guddisee tola isaatin ammoo orma rabbitti amanuu dide azaaba ibiddaa seensisee qixaaxu'uufi innahu laa yuhibbul kaafiriin rabbiin nama isa moromu hin jaalatu ni qixaaxa wa min aayaatihii an yursila arriyaaha mubashshiraat ملكتا دنديتي رب الراك اللينسا روبن افؤون اسن قمت شيسو ارقو وليذيقكم من رحمته اكروب اسن امسي سيوكا روب سي دچي جراتش سي اسن قوبسف
qilleensa rooba oofusaniin walitajriya alfulk ammallee akka qilleensa saniin safiinan deemtuuf biamrihi fedhii rabbiitin walitabtaguu min fadlihi akka naggadaan rizqii rabbii bahara keessa deemtanii barbaaddattaniif qilleensa saniin walaallakum tashkuruun akka mallee rabbiif waan isinii kenne irratti galata galchitaniif ولقد أرسلنا من قبلك رسلا رجمان يا إرجماخ يا محمد سدرة إرجموتك يا إرجموتك هنّ هدو إرجناجرة إلى قومهم فجاؤوهم بالبينات أمة إسانتي إرجنا معجزات إسانتي أفن تن أكا إسان ergamoota fiyya tayan isaan garsiiftu duuba ummanni isaanii isaan kijibsiisanii kafarraan fantaqomnaa minalladhiina ajramuu duuba warra ergamoota keenya kijibsiisirraa biiluu yookaa gadoo baane balleessine وكان حقا علينا نصر المؤمنين ورنت أمنف درمتون إلى تإساني أبمسيس بلا إساني جلا ورأمن نجي باس هتخيني الله الذي يرسل الرياح ربين كان إلين سأرجو يوكا كاس فتثير صحابا دوبك اللينسس دومس كاسي أوف فيبسطه في السماء دوب سمي كيس دومس سن فجعاس كيف يشاء أكف أتي هجين إكا هجين قد تكاه الدو قد ويجعله كسفا إيغسي دومستسن مرا مرأت الدبباس فترى الودق يخرج من خلاله دوب ون أتقرت روبك آو دومستاكا أكاقن قلت آكيسا قد بيو تكا قد ببيو فإذا أصاب به من يشاء من عباده دوبه قاربين روب سنين نما فتق بروتن إسراتوك يوكا أباس إذا هم يستبشرون ور رومن سنقه سن نقمد وإن كانوا من قبل أن ينزل عليهم من قبله أدو جرس أدو رومنس هروبنيف درة لمبلسين كان روبرا قرامرة نليتيني نور روبو يادني فانظر إلى آثار رحمة الله مي فان رحمة ربي فان روب إسا لالي إيغا رومني لفقاي دچين قرى چمتي مكني مدان ألي كيف يحيي الأرض بعد موتها أكا إتي دچيغو قويدي دوتي جراتشسو إن ذلك دوب ربين أكست دچي دوت جراتشس لمحي الموتى ورد ايك أبريجر نجراتشس وهو على كل شيء قدير ربين كان واهند دنديو دنديت إسا قدو لكين أبني ولئن أرسلنا ريحا يو ور روم نروب في متآم ميري في قمد سنتي إلينس
amadaaya yookaa qabbanaayaa midhaan miidhu ergine fara'uuhu musfarra duuba midhaan yookaa mayra qilleensi dhayee daalachoomse argan la dhalluu ni tayan min ba'dihi eega midhaan amadeenyi dhayee daalachoomse takka daalachoome yakfuruun warra rabbitti kafaru tayan warra ni'maa rabbii kan rooban argatan moromu rabbuma duraan qilleensa gaarii fidee nu roobsee nu gammachiise santu kana fidee ammas isumaatu nurraa deemsisee nu fura hin je'anii akkuma waan san dura badhaasa rabbirraa hin argatinii kan amma eegullee rahmata rabbirraan argannee takka argatu'u hin teenyeti tayan kun haala warra rabbin beeyneti haalli isaanii yoo qananii rabbirraa argatan gammadaniiti qooqan yoo dhaban hin obsanii ni kafaran ammoo haalli mu'minaa yoo qananii rabbirraa argate galata galchaaf yoo dhabe obseeti rahmata rabbii eeggata rabbiin wanni gabroota isatti bal'isuuf akka galata isaaf galchan laalu'uufi wanni isaanitti dhiphisuuf akka obsanii gorfaman laalu'uufi duuba mu'minni ni gorfamaanii kaafirri ni jallataanii hin gorfamuun tanaaf rabbiin kuffaara nama du'etti ammallee nama duuda akki fakkeessee akki je'e فَإِنَّكَ لَا تُسْمِعُ الْمَوْتَى يَا إِرْغَمَاخِ يَا مُحَمَّدْ أَتِي وَرَّ قَلْبِينْ إِسَانِي دُوتَ كُفَّارَ قُرْسَ تَجَيْسِسُوا هِنْدَنْ دَيْسُوا وَلَا تُسْمِعُ الصُّمَّ الدُّعَاءَ أَكَّسُمَا نَمَ دُوتَى لَلَّبِّيهِنْ أَجَيْسِفْتُ نَمْنِ دُوتًا sibiraa deemee fagaate yaa minsakee hin dhagayu idhaa wallawu mudubiriin akkasuma warra rabbi moromu kanneen haqarraa garagalan gorsa kee dhageessisuu hin dandeeysu wamaa anta bihaadil cumyi an dalaalatihim akkasuma warra qalbiin isaanii balla'aa gorsitee jallinarraa isaan deebisuu hin dandeessu in tusmi'u ati gorsa kee dhageessiftee qajeelchuu hin dandeessu illaa man yu'minu bi aayaatinaa nama qur'aana keenya dhugo oomsu yoo taate malee fahum muslimuun warri amane warra dubbiitee dhagayee jala deemee qajeelu warra waan rabbiin dalaguun gorfamu kanneen haqa jalaa mayne isaan warra tawxiidati warra tokkummaa waaqaa yaadu Allaahu alladhii khalaqakum min dha'f rabbiin keessan isa laafinarraa isin uume bishaan furrii fakkaaturraa summa ja'ala min ba'di dha'fin quwwa kan eega laafinaatii eega joollumma'aatii quwwatan humna isinii fidee dardara isin godhe ثم جعل من بعد قوة
kan ega jabeenyati ega dardarumma'ati da'afa laafina yookaa dulluma fidu wa shayba ammallee arrii fidu arriin irra hedduu bara 43tti eegalti laafinni eega 50tti hanga 63 jidduutti eegala eegasi dullumaatu dhufa achirraa laafinni ayli'ii ida'ama yoo nama rabbii taate malee isaan dhawaatumaan ayliin ida'amtii fi hin totorra'an yakhluqu maa yashaa rabbiin waan fedhe uuma laafinaa fi jabeenyarraa dardarumma'aa fi dullumarraa diiminaa fi gurraachominarraa وهو العليم رب كان تلقى وان أومي بيخ القدير كان وان فئه هند دندي واني إسدت أبسيسه هنجرت ويوم تقوم الساعة قياك يا من دابت يقسم المجرمون وار رب مرمون خخطة ما لبثوا غير ساعة ساعاتك كملك أبري وكا الدنيا كيسهن تين يجأني دوب ربين أكجئ كذلك أك أما أغأر مك أن كانت كانوا يؤفكون الدنيا أردت هك أرى مك أني اتأمنوا ددا وقال الذين أوتوا العلم والإيمان إسان ساعات التملي قبري كيسا يوكا الدنيا كيسا هنتين جنان وربيكم سافي إيمانك أبو كان أكا علماء إيدا كان أكا ملائكة مؤمنا أكي إسان جئي لقد لبستم في كتاب الله نخجب دملي يرو ربين الدنيا أرى تيسا تكا قبري كيسا تيسا جئي كتبي دبرس تيسا إلى يوم البعث هنگا قويا كافمتنتي تيسا فهذا يوم البعث يرون أما كيسا جرتا قويا كافماتي كان الدنيا أردت رقوم سوددا ولكنكم كنتم لا تعلمون هاتيو إسن قيانكن رفو هم بيتا فيومئذ قيات إياماء لا ينفع الذين ظلموا ور كفرهم فيدوا معذرتهم واللالن ست بلسن نر اللالن جتشون إساني عزرين إسان همة إرانك إبلمت إساني هنطلت ولا هم يستعتبون والربين جالت ديبئني دلقون إسان الرام بربادم إسان يو بربادا هن أرغتا ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل قرآن كان كيستي بيان سنجرة وان نمن اتهاجم هند قرسافي ميماخفي أدو وردر هند دبنة إبسني جرة إسان أجلت أجت ولا إن جئتهم بآية يو أرم كفارت آية يوكا معجزا أكا معجزا هركا في أولي موسى رفت أرغن ليقولن الذين كفروا
ور ربك كفر نجأ إن أنتم إلا مبطلون إسن ور إسلام محمدي في أصحاب النساء وان سرين سنن ديمتن فالفلان نديدني نتخجب ديمتن جأن كذلك أكا قلبي جرسني هكا أرجو أرى دبول شوف يطبع الله على قلوب الذين لا يعلمون ربين قلبي ور كفره كان هكا ربيهم بين هند شوف ور هكا رائف قدسو هند هيني هنقلوف همّل أتوفي فاصبر إيغا ربين قلبي إساني شوفي هن أمنني بيتي أبسي إن وعد الله حق بالمني ربي هكا سيغرغاري دينك ملئسي كفارر سيانسا أبسي ولا يستخفنك سجرجرسيسو أكن أبسنس قلو سرام برباد الذين لا يوقنون ور ربتهن أمن كان قياك إيام أتن أمن إسان كن سخجبسيس سياتشس سبري الأبؤت سنكاسني أبسي dhaggeeffatoota takkaa dubbiftoota kabajamoota wannin rabbii isa katabuu yookaa barreessuu naa laaffisee takkaa na qunnamsiisee naa laaffisirraa qajeelu kitaaba kanaan ummata afaan kanaan dubbatu fayyadu kan qaraatii dandayu qara'ee kan hin dandeenye yookaa hin dhaqqabne شريط يوكا تيب إساء دقيفته دوبا قلني يوكا فارون درابودة اللي كان ربيتي رحمتها في نجين إساء قبرت إساء نبي محمدي في آلي إساء في أصحاب نبيتي في ور karaa gaari'iin isaan jala deeme hundaafi wannin waaqni isin qunnamsiisuu kajeelu qaraatii yookaa dubbisuu gaarii dhaggeeffatuu mi'ooyituu barmoota cimaa bu'aa guutuu duuba waan kitaaba kana araataniif takkaa dhaggeeffataniif fayyaa dayaa waan feetan mara toltuu addunyaa aakhira irraa rabbii keenyarraa argadhaa sheekh muhammad rashaad kabiir abdullee kabiir muumayyaa umar jaarraa jilo'oo carcar لقى أربا عفى الله عنه وعن والديه وعن كل من أحسن إليه وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين يا أفان أرم أولن ستا مدلو يونان دو إيدا بريتك كان يادلو